زبردست بچڑا ہے، چیک کرو یہ ابھی چھوٹے بچے ہیں، چھوٹے بچے بالکل. اس کا چیک کرو، کلر چیک کرو، یہ دیکھو اس کا زبردست کلر ہے. جس طرح سے آپ لوگوں کو سمجھ آ بھی جائے گی اور نہیں بھی آئے گی، لیکن اس کا چیک کرو، اس کا ابھی سے ندی چیک کرو. یہ دیکھو کاٹتا بھی ہے، یہ زبردست مرغہ ہے، زبردست. دا وردا پیرٹ بیٹ بچی دی کراس کم چې کراس دی ها. دا بچی را سره نورم دی ماشاءالله، او انشاءالله چې دینه به نسل ډیرو. دوی دی ماده دی، یو دا نر ده. کوالټي وګوره، کوالټي چیک کا، بالکل تک سپین.